باندې کو محترم عزیزانو زمو د دې ټول دنیا خالق او مالک صرف یو الله دی ٹھیک ده بیا دغه الله تبارک وتعالى په دې ټول دنیا کې ډېر زیات مخلوق پیدا کړ لیکن په دې ټول مخلوق کې اشرف المخلوقات صرف بني ادم دی ولقد کرمنا بني ادم ما بني ادم دا چانو چې پیدا کړ نو اے خبر والا اے جمرود والا تاسو ته نن د پیغمبر علیه السلام شان یا د صحابه شان یا د اولیاء شان هغه ډېر زیات دی د هغې له بیان نه زه قاصر یمه لیکن زه صرف د انسان شان بیانوم چې بني ادم د الله په دربار کې څومره عزتمند دی د دواړو جالو سادا فرمایي من عرف نفسه عرف ربه الکیس من دان نفسه هوښیار سړی هغه دی چې ځان وپېژني نو مونږ ګورو چې مونږ کم خلک یو زنګه د الله په دربار کې څومره عزت دی نو انشاءالله چې ته پوه شې د خپل عزت نه بیا به په قرآن او په حدیث او په صحابو ځان قربانی خو که ته پوه شولی مونږ د خپل شان نه خبر نه یو چې مونږ له خدای څومره لوی شان راکړی دی تا د خیبر مسلمان دی تا د لنډي کوتل دی تا د افغانستان دی تا د پاکستان دی تا هغه د تمامې دنیا دی خو چې الله تبارک وتعالی انسان پیدا کړ د ده شان څومره دی نو چې د انسان شان وورې نو بیا د مسلمان شان بیا ورپسې د صحابو شان ورپسې د انبیاو شان ورپسې د الله شان هغه خو مونږ ډې بیانولو نشو نو مختصر نه عرض کړو محترم عزیزه چې د انسان شان د الله دربار کې څومره دی حضرت مولانا مفتی محمد شفیع صاحب مرحوم نور الله مرقده وجعل الله مصافي الجاف في التثبيت فرمائی چې ابو مسعود جعفر یو بادشاہ دی د یو وزیر دی دا غو نام ده چې عیسی بن موسی هاشمی یو عیسی بن مریم دی یو عیسی بن موسی هاشمی دی دې د ماخوتن د مانځل خپل خلص سره ناسې روټۍ خوري مخامخ د ثالثمې سپومې راوخطا ورته یاد دي انت طالق ثلاثا ان لم تكوني من احسن هذا القمر اے دې دي ته په ما په درو طلاق طلاق ہے کته د دې سپومې نه زیاته خشته نه بس چې دا خبره وکړه خزه فورا را پریوته او جاري چې خاونده څه دی وکړه زه دې مغر کړم ځان دې مغر کړ دا دې څه وکړه په لکوم جاري په ما له ګولې وي پنا سر اٹھے دے ورکڑے وا پو لال دے پتی ورکڑے زنا اور پشانتی او سد لال دے وی سد ما ٹک لی غیر کا شم زم غر کا شم تم غر کا شم تول استے او جلل سار وزیر سے دفتر تے نہیں دی بچا تے پوس تے کو ابو منصور جعفر چھان لی وزیر سے سو جڑا وی چی جا خسرے وی سچن سوڑے وی خدے تبری چی انت طالق ثلاثا ان لم تکونی احسن من هذا القمر یو ورشه علماء را غواړی نو مونږ کې دوه قسمه علما دي یو درباري مولا دی یو حقو مولا دی مونږ کې شته درباري مولا شته حقو مولا شته درباري را غوسته تنخواخوار را غوسته یو ملا صاحب سړي خدای ته ویلي دي چې انت طالق ثلاثا انت بدر طلاق و طلاق ہے ان لم تكوني احسن من هذا القمر خذ طلاق لك بيت او تجنب بس طلاق لك بس دهني ورق ولي اول ثلاثة جدهن جد وحظهن جد الطلاق والعتاق واليمين فدنيا تدري سدنا دي تريشتيا مشتاري وقتي مشتاري بس دوا تقول لي وصدل دربالي ولا تدات بتلقي شيء لم تكوني شرد وبدخت عن تخلاص الان الاغلاشا انت كشرد شرط مخبر يد دفلق دعني نقول ملاوي مين حتمين ولا خطر ايمان او مين حكيم خطر ايجان فدون بسر بل جنت تريد فدون بل دو دخت ورلي دي علماء تلان شه خصوصا دا علماء جوبان اغا علماء چه ابو سرنا قربان کل مالونا قربان کل دا پاکستان علماء جوبان واجو پر دو علماء تبقى چه قاتل دون خل الله زنده با زنده با زنده با دربالون لا فیصلو تا چه جی خدا طلاقو اغا یخا داسی په یو بوټ کې مولانا صاحب ناست وو وي مولانا صاحب ته څه وایې زه به څه وایمه فیصله وشوه خو دا مولانا صاحب څوک وو دا د حضرت امام ابو حنیفه رحمت الله تعالی شاګرد وو مولانا صاحب ورته وایي چې بس فیصله شوې نه ته څه وایې اوس د امام اعظم صاحب شاګرد چې وي ابم څوک وي امام اعظم صاحب هغه سړی دی او جمرود والو او پښتنو غیرتمندو چې څلوېښت کاله د ماخوتن په داسې به سار مونځ کړی دی نن را پاسي په امام اعظم صاحب اعتراضونه کوي امام احمد ابن حنبل باندې اعتراضونه کوي
اوجه کې فساد قیامت راځي دي او جرنیلا ته ځان ته څنګه مسلمان وي چې په صحابه او په مجاهدینو باندې لعنت ولګيږي او ته غلناسته ستا غیرت ته بدار شي ته غیرت وکې چې ستا صحابه تا مجاهدینو ته غلط خلق وي او ته غلناسته اسلام دې ته وي اسلام آ رہا ہے اسلام کا تحیل کر چکا ہے اسلام انشاءاللہ جل آنے والے ہیں نبیرہ والے انہوں نے اسے شعر آگل مرانا بوزے دا چکل اسلام دی دا بیدی علماء برکات تھی قدیم جمعاتوں کے نے مولانا محمد عمر نے مولانا محمد صدیق سے بلوری جب مولانا سرحد سے دیکھی بلوری سے دا علماء دیوبند برکات دی چلن تاسو مندونے کرے تاسو بانگونے ہو رہے تاسو پسیلیں جوانگے دا علماء دیوبند برکات دی دا جنوں لگے سے جزاکم اللہ دیڑے خٹے کیوں کہ دے امام سب شاگرد ہوئی چھتے بس سوڑا منو مجھان سے سلو کا دربارا میں نہ ہویا اس امام اعظم سب سوگ دے دائے تو کیوں ہوئے زندہ مذہب امام دے امام شافعی صاحب رحمت اللہ علیہ دفع وزر شاگردان اسی مرانا سے در رمضان میں شر روان انتو بیگال ختم کے اگر از اقما قرآن نمیاد ویسی چنین چا دیکھے امام شافعی سے در رمضان میں لگوں تروان دے سار را پاسے دے قرآن شریف را واغش شروع اکڑا لسار نے تر ماجی گر یوسی فارا یاد اکڑا ما سوتن ماندے تروان دیشو یوسی فارا تر اوکی ویلا ساری بیا قرآن را واغش بیا در سار نے ماجی گر پوری سفارا یاد اکڑا واند شک در اوکی بیسی فارا ویلا دے سوال کی شتک ذرا شتک سوا شتک پیتا آتا قرآن سن لے نفاس سلسل تر صورتنا امام شافعی صاحب یاد کر یوم اس کے قرآن یاد کر امام شافعی صاحب رحمت اللہ تعالی علیہ دو امام اعظم سے متعلق یہ سو شعروں میں اوئی لقد زان البلاد ومن علیہا لقد زان البلاد ومن علیہا امام المسلمین ابو حنیفہ بآثار وفقہ واحکام آیات الزبور علی الصحیفہ فما بالمشرقین له نذیر ولا بالمغربین ولا بکوفہ فما بالمشرقین له نذیر ولا بالمغربین ولا بکوفہ رحمت ربنا ابدا علیہ مدى الایام ما قرن الصحیفہ وی چما تول دنیا تذکرا خما دے امام اعظم سب کنت عالم ما دے امام اعظم سب کنت مجاہد ما دے امام اعظم سے پہچان دے ظاہر ہو تقوی دار پیدا نہ کر سمر چ امام ابو حنیفہ عالم دے بزرگ دے میرے امام اعظم سر شاگرد وئی چ خدا طلاق نہ دا دے تو یہ علم خدا نہ طلاق دربالان یا وسل طلاق نہ دا اخو چونی نہیں کی کنا وزیر سے پتہ چاتے چنیاں دنیا جے رسل مولی ورتے سنگ نہ طلاق اگر تو یہ بس ثابت تم چ طلاق نہ دا یہ سنا ثابت ہے یہ قرآن یہ ثابت ہو دا قرآن نہ مخدو خبن چی چاہ نشتا دا غیر پاس نچک تک کتاب بل نشتا قرآن نہ ثابت ہم چی خضر طلاق نہ دا یہ خوایا امام اعظم سے رحمت اللہ علیہ شاگر فرمائی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين زمال قسمي پورا دي اندر باندي خداوي زمال قسمي پورا دخونا باندي زمال قسمي پا کوئی تور باندي زمال قسمي مکم عظم باندي سلور قسم اخدو کرد لقد خلقنا الانسان في احسن تقويم خدا فرمائی چھے ما انسان دا طول دنیا نخشتا پیدا کر احسن سی غدس میں تفضیل دا سمانا انسان دا طول دنیا نخشتا رے و وزیر شیف ستا خدس پو میں نخشتا رہا ستا خدا نور نخشتا رہا بلکہ بنی آدم دا جنت نخشتا رے من جنت نخشتا رے جنت چارا جو رے زینت المکان ہے چھے مکین تکینی خو جنت کا اندر تا خبر پوچھ لائی بنی آدم دوم روی شان دے پو میں نخشتا رے نور نخشتے او دا جمرود ملکا اے دا لنڈی کو تل ظلمیہ اے دا ملک دا وطن لاکدارانو مشرانو اے دا پیرنگیانو دشمنانو اے دا باطل دشمنانو اے نوانو بادرانو تاسو صفت اللہ تبارک و تعالی دا بنی آدمو کو چھو ما انسان لگے اخکل رنگ ورکلے ما انسان پنیر اخکلی شکل بانے پیدا کر زا
وزیر صاحب خدا دے جایا نہ مولانا محمود عمر صاحب کا 30 روپے دے دینی کالا 30 روپے نکا کے دیور کولے بازار نہیں کا ولی خدا طلاق نہ شوا چ طلاق نہ سے نکا نشتا محترم عزیزا دا انسان دمرا بیشان دے دا انسان دا تربیت دا پارا خدا پاک یو لک او سریعت عمران رو لے دل یو لک سریعت عمران دا سر پارا چودی تا نیغ علارو خی لکا وقت نسی شعب الدین صاحب فامل چھ انسان سر پا دنیا کے دا عبادت دا پارا پیدا دے او نو چھ تو سری دا دا انسان دا نو کرے دا پارا دا انسان دا خدمت دا پارا پیدا دے یہ پختنو اسو پختو کے بے ہوائی مالا چھ خدا دوم را غیرتو کو چھ تو پر یہ تون کائناتو بانی ذتمن کرے او تاثر خدا دوم را غیرتو کو نو چھزانا بے غلط مجھولوا دا دے خدا قانون تغارہ کیا دے دے پیغمبر خبر ہو مالا تیگ راو کنا دا غلط تا قادا دا کنا دا دے رجل آخو پختو مطل دروا وی دامل چکن دے غزا بدل دے نو خدا پاک من سر دوم را خیگلو کلا نو نو پکاری چی من دا خدا پا قرآن او دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا حدیث بانی عمل کو او پا دے ملکی دا قرآن او دا حدیث نظام راول ٹھیک دا اگر چی جرنیس ربا غزیلی چلی فرینڈم کو اسلام راولم من یو کشاب علیہ گیاشتا اختل لکا وطن دی اختل چسکے ہوکا سی بری فرینڈم یو کو اسال بے شپیلانو کچھ باس دا پینزو کا اللہ پارا منتخب شو ٹھیک دا یہ تو چاہ منے کرے اس یو بلا خبر ہو رہے پا دے رش پہ اعلان کو چی دے اسلام اعلان کم زمان و مقتدی لکھ دا مخامت شما تناستے ما تھی مناسے میں ہاں میرا زنن جرنے سے دے اسلام اعلان کئی میں تچیز بے ہوگو اگر شما کر نشتو دے خدین اغوارم دے وصل نکی گی خدین اغوارم انہیں پکار دے نپکے سشتا او چکم اولان دے کے لگا دے دام دا گیڑے گل دے خواہ تے اسلام آتا پا تھی بیانے او پا دگا تھی بیانے اس مولانا سے بفرمل چھ دلتا پی گلنار بے جن لگا دا دلتا پی دگرے لگا دی دلتا پی باجے لگا دا دلتا پی تا قرآن ہے تا دا قرآن بھی دے تھی اکرا پا دگا پر دبا نماتا دبم را دی پا دگا پر دماتا دے کے دے اسلام دشمنم را دی اتا پی دا قرآن تدریش کے اپا ایبانی گیڑا مرے زمار پا زاد دخدے قسمی چھ دہو لے دل دکتی اسلام لیتو وہ آبازی ملیان میں اسلام شرمو نہیں گے تو مشتا زانی مشرمو اسلام نہیں شرمو لے سیدہ سر خبر زانی مشرمو اسلام بے انشاءاللہ باقی ہوئی اسلام بے علماء بیانی ملتان میں برا دی پنجاب میں برا دی سرحد کے علماء اشتا ندا علماء اشتا ہمیں شلہ پر سیلی سبر کری ستاد پی خیر مولانا عبدالقیم پر پرزی زانی زری زری کو لیکن باطل تیسر کے نخود دا گور خور تلا لیکن دا غیرت جن دیتے ہوتا انشاءاللہ لذیب آثار اللہ بیائے یذر رسول ابنائے الولد سرم بیائے بھی ہے دا انشاءاللہ ما اعتماد کرے چھ خدا بدیر سرم انسان من دن سی خدمت والی ورنم ٹی وی تکین استم جلے سے براغی دا غیر خط بریتانی خن اختلو راغی محمد و مصلی علی رسول الكریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اور دے بند بسم اللہ الرحمن الرحیم لا زمین دے جنیس سب پر مدہ جنیس سب شلو شتے میرے بھائی اور بہنوں میرے غیر و دانشور کم کا جا رہے اخر کوئی چی دکھا رکھوں یہ الیکشن کو موجود ہے اسلام دیر پر تھے گئے قرار آوان دے ماغی مرگی تے خوئے دے خیر کی اسلام دے دیر سپیٹ ورکنے اسنی دا ٹک ٹک سے ڈگرہ نوی زری زری بشی جنگی سے بلا تقریب میں ختم شروع سے جنگ آرالا جنگی سے رمت سے یہ صاحب آرالا صاحب ہو پیجنے کنا دونے تو پختو اردو ہو پیجنے کنا صاحب مانا سڑے صاحب مانا صاحب آرالا اس جرد جنڈی سراواز کی چیئے سبب جنڈا یہ چاند تارا یہ سبب جنڈا یہ چاند تارا انچا رہے گا انچا رہے گا جنڈی سبم لار جنڈاں ور پسلارا صاحبم ور پسلارا ور پسیر جمعی مبارک کرو دسار جمعہ ترالم نا خلق اعلان ہو رہی بے گا جنڈی سب اسلام اعلان کھولو زور تناستو ما بے گا خو پک اسلام نو خو اسلام گولا پک بے گا را گلوا اسلام گل را گلی وا اسلام گل آواز کہو کہ یہ سبب جنڈا یہ چاند تارا اونچا رہے گا اونچا رہے گا میں جرنی سے تتائی تا اسلام ہے چھ ماں بانے تیوی تا ماں بانے ماں تٹی بانے خد لگ جا رہا دے اسلام تا خود ماں دوم رسلام نے لکھا دا مالا کون تھے
زخد اسلام نمانم زبا کل اسلام منم زبا اسلام منم چو اقر نسی بیوت کننا ولا تبرجن تبرج الجاہلیت الاولا ما تا خدا فرمائی خزم کور کی نوا لرم کور کی نوا باری میدان تبرو باسا کتا گیت اسلام ویچو اقر نسی تی انا دیتا تیار نی اس مسئلہ ہو رہی دا دیوند علماء دا عقید موافق دا قرآن دا قانون لان دے دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حدیث دا عنوان لان دے مسئلہ سو رہے اور جرنیل شیب بیا دا درباری مولا نتا پوسو کچھ دی مولا ٹک ملی یوک دروغی ملی مسئلہ والے علماء ناست داستا دا لنڈی کوتل مفتی لے دا دار جان سردار فرمائی چکن بنی آدم وکا لپر لپسی آزانو کا پدی مسلمان دا جانم اور حرام دے بل دا مازن غران دا با پتون جہان کیوں چکئی اگر کدو نے مدری لیکن خض بازان نکل یلی دا خض آواز عورت تے اب مسئلہ پھے گئے کہ نہ پھے گئے اسے سب تے پھے گئے خض جزاک اللہ جہن نمبر علماء ناس تھی حج بیت اللہ تا چلا سے نیتو تلی چی اللہم انی ارید الحج فیسرہ لی وتقبلہ منی یا بواس کے چلب بیک اللهم لبيك لبيك لا شريك لك لبيك ان الحمد والنعمة لك والملك لا شريك لك تجلب وزوره لكن خضر تجلب وزوره ولا عواز وردته دون نمبر بس جناب حضرت ولانا سيد عبد المجيد سيد دا قرآن تلاوت كولو ما تم مزرات لا تسوت اندر كولا او جو چوره دو دا خدای رحمت ان پیرو دو لاغم سواب دو دم لیکن خلق قرآن ان تزور نوی علماء ناسی تفوز کو لشی اسی لا لا تراشا لیکن مولانا عبد المجید سے ایسا نیل چی تراش اسلام تا علماء تراشا چلی دکا چی اسلام تا کم الاربانی روان دکا کم ازم دی مسئلی ماستا سماس کیا کچی بان بان پی بان لدے پی تزور بان قرآن پی تزور بان داتم روایت کی دات پک مدد کی رواشو چی یہ سبق جنڈا ہی چاند تارا انچا رہے گا انچا رہے گا و دخدا بدبختا کت اسلام غالق اللہ فرمائی چی وقر نسی بیوت کننا ولا تبرجنا تبرج الجاہل تلولا خدا فرمائی خود پور کے بابات مرو باسا دارت خلق فرمخا ابل ورطا ابل ورزی تا کمدہ چی بند پک اخلاص شو فمردین گلے کی پا معشومان اور لگے دلو خلق تکی تکی کے دلو اور صاحب پہ تلے دے دے کے اندیا تا آلتا لگیا دے سرد بیگم سر نا اور سلے دے کرکت لگی دا کرکت سے مذہب دے سے اسلام دے زمان معشومان بچی لالکان تا خراب کرو دا دا انگریزان لو بدا کرکت سی کرکت بانی نہوں لور کوا اور دیو بالمقابلے کوا مقابلے تو تیو کا تا اسلام ہو کا تا جہاد ہو کا تا قرآن پا تلاوت ہو کا تا فقہ حنفی آنے ہو کا تا حدیث ہو کا تا قرآن ہو کا نتیلہ بھی پا تا تا حاتوب آنے پا باتا پا گرکر بانے مقابلے جزاک اللہ حیل تکبیر علماء ہے علماء دیوبا لدی وجنا راشا دمر طورتن سر بنائے علماء حقانی پر یہ ملک اشتا دا قانون خاندان اشتا قرآن وی زنوین نجناب صدر محترم وی شس الوح على الذکر ان کنتم لا تعلمون خدای چی نپیگی علماء تلان شا چونکو ما سنگا پکار دی پا کمہ طریقہ پکار دی سنگا بے کن مالا سن پکار دی دا حکومت انداز دسی عدل ستا وی انصاف ستا وی قرآن ستا وی حدیث ستا وی فقہ حنفی ستا وی تا ہو کالج والے دے یو مستی دے والے دا تلو اصولی فقہ نسا خبرے تلو حدود نسا خبرے تلو قرآن دے مفہوم نسا خبرے تا سر چدا ناس تدا پسپی ذات سرا خلق کی روا اچھے کم تا سر دا گیا دو دریتا نا در باریان دی استامہ دے وی استامہ دے وی چلنا غن تخیرتی وردن نکا یا دا غن تو وردن نکا چتا تا چلو خیل چھے اسلام دے تو یا غلبان اسلام جاری کن مالا قوم اتنا پڑے دے چھ مولانا صاحب لا چار جسم لیتا مالا قائم ناسوز کا تا ناسوز کولی سکھایا تا یا السلام علیکم واسا اور دا خور واگا نے پیدا بار میدان ترودا من سرود رہے گا چھ پڑی ملک اسلام رہو پا خبرو پی گئے کنے پوئے گئے من محترم عزیزان عزل انصاف دا قوم و دا غریب دا مالدار و دا غریب سرک چکم دے اگر رب العالمین ثابت کرے دے اگر دا دے چھ محترم عزیز قرآن تمختا حدیث تمختا تب دا ملک و واتری دا پارکے جدی وجی عدل و انصاف کو بورے
حضرت عمر سارو چم سیگان داغ خلاف دی ما پر چنار کی سیگان اتالتا ہوئی پرسکار سختار مل دولی میں او سیاو لوستی کر وازل تو رویشو میدار آتا ہوا یہی چرا پر چنار مکا او دا جماعت پاک دیتے پلیت تے تو جماعت پاکی او ستا مانبالان پاکی او دا کربلا خورت ساجت تے بیا دیسا پارا او قسم کا پلیت ہے اس سال امام بارے وہ تندے پا پاکا دیو اختی لے پاک مردار رہی ستا خون نہیں کی بس یہ بچے میں قتل دار درخواست سنے رہا روان دیشے مولانا صاحب بیدار شو منور میں دل کل تخواہی یوں شیام رہنے رہے چھتے لے کربلا پر مکبانے والے کہے والے سر لگے جگہ شیعہ تمہوے چمورے شیعگانو او سنیانو راشد حضرت عمر فاروق دخپو تلیخ پل کے زمان پزاد دخوے قسمی تا زمان را استالور زمان خدا استاخدا من پا پردہ کی ناصرا دا دا حضرت عمر برکت تے تو عمر فاروق رے پیشتر نوے نخندہ سے بار گل دیدو تا سرے سی دا حضرت عمر دخپو تلیخ پل کے اگر چھتا ہے نخمینی اعلان کرے چھتا ہے پردہ کی گردہ ہے ویچہ حج تلالم 150,000 یعنی شیعگان راغلی تون تور بور کے خدا غصے دچا مخلق آدھے میں داد حضرت مر بلکت دے لاد خمینی نہ دے نورا کسی چیزی پر یہ قرآن کی دی جمیل علی مثل قرآن لیکن تقاسر عنف اصحام الرجالی قرآن دو رہے دا پیغمبر اسلام 7,54,000 حدیث دو رہا دا امام بخاری 7,275 حدیث دو رہا چطہ دا اسلام پر آتے شے تا تا اسلام پیشی تا جلو پی جلے تا دا حکومت پا چلو لبانے پیشے تا نخ مسلمانان خوشحالی شی وہ خوشحالی صرف پا اسلام کے دا خوشحالی صرف دا قرآن پا قانون کے دا تا دانی معاملہ خراب ہے لحضرت عمر فاروق یو ذل ناس سے مولانا شاہ ولی اللہ سے بلکل دی مولانا شاہ ولی اللہ سے ستم اتیا تصانیف دی رنبی تصنیف دی فوض القدیم جن تصنیف دی حجت اللہ البالغا جن تصنیف دی جن تصنیف دی عبداللہ ابن عباس پر روایت باندے دامیر مومنی یہ واقعہ نقل کریں وہی حضرت عمر فاروق ناستے یہ خضر آلہ غیر کے معشوم بچی میں السلام علیکہ یا امیر المومنین اسرمیو علیکہ السلام ورحمت اللہ وبرکاتہ سلی بھی دا معشوم بچی جی میں وہ امر داستہ دا پشن پیدا دے تابان زمان دا ودا حضرت عمر اللہ چھتے کہ دا جس ہوئے میری بی رشتیال و آزم عدالتی در اونا چلی گی دا دا پاکستان عدالت نا دا چی رشوت والوار کا مدیت دا 500 نفر راکوز کا او وکیلا دا پاکستان وکیلانو تا سخنن پر رشوت باندے یو سری 500 ترسی دری او تا دا رشوت در کی چی دا سری چی اجتماع خیدی خو کا دیکھو دا پایتو سخوتو پر نارو دا دا سی تک دا سی تک علیکہ بس پر انتی خراب کو بس دخلاف او وکیل سے تچنن پر رشوت باندے پانسینا قاتل خلاص ہے دا اللہ دربار تو پر دکا مستا سفارش او وطالت جا سوکے یار اور کم کم یہ گل دے پہ دو گل دے یہ ہوتی اس قوم الان دے بل دے کم کم غم جارو دا قوم جارو دا حکومت جارو بعض خلق تبلیغان پس لگیا دے چاہ تبلیغ پہ گلت اور آگے و دا خدر ظالمہ تا قرآن دے لے لے بلغ ما اوندی لے لے وما علینا الا البلا خدر پیغمبر مبلغ را لے گلے دے آدم علیہ السلام تبلیغ دے دا تمام پیغمبران تبلیغ والا دی دا سی دنیا چندو آئے پا تبلیغ روانا دا اس کے مرانا عبد المجید سے نمیرا گرے دا توحید مسئلہ چاہت دکولا دا دیوان مبین دکولا دا خولنا بیانی دا مبلغین دی اغم تبلیغ والو تول دنیا پا تبلیغ رنگ دا کہ تبلیغ دنیا کی نہیں خلق بندہ سے بادی خالان کی تبلیغ والا غریبانا نچانا پیسک والی نچانا تاتک والی نپچا بوجھ کی اختلا بسترا اتا تا بیجی را راش خدا تا جماعت تا ہوگا مون دکا دس از دکا چلے دکا جماعت تا بسنگ ننوزے سنگ بوزے مون بسنگ تے قاموں پہ جنا جلسو پہ جنا رکوع پہ جنا مون بسنگ تے دموز طریقہ خی او چی مون دی ٹک سو ان الصلاة تنا عن الفحشاء بانو کر چی مون دی ٹک سو تو طور بدے پرے دے او بیا چی مون سکے نتا تا خی چی مانزے کے داس درے گا تا انتا تراہو لکا چی تخریل میں او کدا طاقت دا کنو فا انہو یرا دا کی دا پیدا کا چماخ دے ہی دا خدا پر مخ کے لیر تاجز ہے او خدا تاجزی اللہ روا دل تو یوٹے کے ہو رہی زکا چھ پدے اشتہار کی لکنی معراج النبی دا معراج یوں لندہ کن تخبر پر ہو رہی سواری کونین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے سوح کے معراج تلال دا اللہ تعالی دربار تورا سے
نخدای تو چه محبوبا تا مال سر وری دی دوست چه دوست ملاقات لیس وری تا مال دنیا نسر وری دی لاتو آفر وردگار ماستا دربار تا غسید روری دی چه نتا سرشتا و نتا سرخائی ما غسیستا دربار کرو دی نتا سرشتا و نتا سرخائی اس بدا سے رسیدیت خو مولانا سے وہ فرمائے کہ ان اللہ علا کل شئن قدیر خدا اختحار سی بان قادر دے خدا سرحار سشتا اس دجال جان سردار دین اپتیتا ہو گورا چی یا اللہ ما استا دربار تاغ سی زور دی چی نتا سرشتا او نتا سرخان سبارا شریف تشپا محبوط خو پیخ روح وزاکن وطو رب العالمین التحیات للہ والصلوات والطیبات ماستا دربار تو عبادت بدلی عبادت مالی سمانا ماستا داستا دربار تا جیز روڑی دا ماستا دربار تا بندگی روڑی دا تا سر عجیزی نشتا عجیزی ماسر مزا کئی تا سر بندگی نشتا بندگی ماسر مزا کئی مولا تو تا سر مزا کئی تا ایمان ویدہ کمال تکی دکی دی لا اللہ ماستا دربار تا جیزی روڑی دا زا عجیزیں دیدیارو جانو سردار سامی چھ پچاکی عجیزی رالا پچاکی کمزوری رالا زان کے انکسار پیدا کر رفعہ اللہ اگر سر بختو چھتے پہلے وہ انچہ دا در مجید ندیم زو انچہ دا دا خو موٹر دے چھتے ہوئے سو ذرو موٹر دے چھتے ہوئے بس سو ذرو او پائی کے بوتے رہا بچے چھتے دین دون خدمت کے تو دا سی خیست قرآن ہے تو دا سی دا خلق پاکی دیتے پتا دا چھنی دا ٹول جن والا نن پہ خورتا تلے ودا غزا نن پہ جلوس کے روح پتا رہا تھا نا پتا لیکن علامہ پہ دینا خوش آلی گی علامہ پہ دینا خوش آلی گی جی خیر جلوس میں رسمت ہوا ما تا کینا چھو دا سیم دا ہوا انشاءاللہ دا با منائی دا با قیدت ساتھ معجزی دا دا پیغمبران صفت تھی عاجزی دا دا بزرگان صفت تھی عاجزی دا دا علماء صفت تھی زمان پخلے قسمی مولانا سید دل باچا سب دخلے پا دو بخی ها دا وزیرستان تا روانو تیادا روانو دا دا جمعیت نمار دا علماء نمار پاکستان کے مولانا سید دل باچا سب دم دیکھ رہے مولانا دل باچا سب او اصحاب اکی مولانا زرامان سے بور من لطخوا جنت ستو جنت جنت من تایی خود لے لاف بچی رسی دیا غلام غوث سیب راغی ورپسی مستی محمود سیب راغی اس انشاءاللہ فالرحمن راغ لے انشاءاللہ لذیذ خدا پاک ردی ظلمی او دی نوجوان پلاس بانی انشاءاللہ پدی ملک اسلام راغی دی ما غرش چاہتے ہیں اذا حقانی دو پلے ما تخوی کولو ما سشورو نوے فالرحمن سیب لکل ما تچو چدا پی جنو ما واللہ تک پی جنو اگا وقت لا طالب لنم ما تلو دازا مستی سرزور مولانا سیب راغمان سیب یا غزمان ہوا یعنی حق زمانه را چه ده مولانا فضل رحمان سه به حل و تکی تا عقل ده انسان خودی چه یه ظلمی را ده تا ده السلام علیک ایها النبی دخره ده الفاظ دوم را فقصو دوم را پاجو ده با نفقصو دخره پاک و تو السلام علیک ایها النبی و زماتی غمر زمات تا بانی سلام وی حضور تا جواب کئی السلام علینا وعلا عباد اللہ الصالحین یا اللہ پمید ان سلامی او استا پہ عباد سلام ان سلامی اس دا پیغمبر دلتے ہو بلا موجزا او بلا خاک سری ہو رہا چا سمر علی شان مالک دے اس دلتے کہ دا انسان باقی کسان بڑک دا پیدا گی چی یا اللہ وہ دا دوالو جالو سردار تالتا لالی دمرا برا لالی او دا صالحان ان دن واغشتو او دا من غریبانان گنانگاران بھیر کرو دلتو حضور پاک صلی اللہ علیہ وسلم یو لفظ رہے السلام علینا السلام علیہ ہی لئے نبی آتی کوا السلام علینا سیارا جو متقلم مال غیر دا دے مانا چاہ السلام علینا یا اللہ پا مادم سلامی او زما پا گنانگار مدن سلامی وعلا عباد اللہ الصالحین او ستا پا عباد صالح سلامی حضور پاک غریبانان امتیان داخر ہے وزیزے کہ پیمان ہے پختل امت مہربان دے کنا ندا سے پیغمبر خبر منل پکار دیو کنا جدی وجہ محترم عزیزانو اور ندا کلو چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج تلاب معراج نے نصرہ تخصر اولا لو واقعات تھی لیکن تاغا تخصو باندے تاغا عمال باندے حضرت عمر اعلانو کہ چھ بلکل دا اللہ تبارک و تعالی راگلی سی پیغمبر دا عدل او دا انصاف مالک دے نو حضرت عمر تو بیبی رانا وشی ویدا معشوم ستا دا پشن پیدا رہے بس اولا چھو دے رشتی آلو آیا زما عدالت کی دروغ نہ چلے گی دادا حضرت عمر عدالت دے دیکھ دھوکہ نہ چلے گی دیکھ شراب نہ چلے گی دیکھ زنا نہ چلے گی دل تک سفارش نہ قبلے گی دل تک دیکھ بے سن رشتہ با سواد اللہ دا قرآن دا پیغمبر دا حدیث نہ یہ رشتہ ہے ورطا حضرت عمر فاروق زمان پخدے بان قسم لی
استاذ عبد الرحمن روانو ابو شحمه كنيدا پدا لارا روانو التا دا يهود شراب خانه کی شراب اس کل چرا روان دے دا بای اجادا باق پخان کی گوالا علاوما ما تے لاس را چولو ما دا خبر دیر مدى پتو ساتلا لیکن انداغین حمل پیدا شو اغین بچی پیدا شو ستا دربار تا نظر کردے ستا پذیبا نظام آداؤا دا حضرت عمر بلکل ٹکتا بلکل من اسلام دیتا ہوئی بادشی دیتا ہوئی عدل و انصاف دیتا ہوئی جرنی صرف چلیو کا مطالعو کا قرآن گورا حدیث گورا تاریخ گورا نبیال اغینا پس پیکی تاو مشری او دا درباریان مولیان تا مواجدہ ستاو اس ازان مشرمو ازان دا مشرمو اگا باز مولیان دا مشرمو الخلید من دا دی شرمو زمادا مرگنی ساتی حضرت مالی بس کینا سری نیگی پخ پلا چورا گئی عبد الرحمن سے بدا گرمی روٹے خری ناس تو ورطا بچه دا قرصه نوره الاس که معلومه گی خدا خبر چه بلا وخلی تا دل نکه و کنا اللہ نوره اختا فتره وی بچه دا سوکی ما وی تزا ما افلار ازد ازوه ما وی بل وی بل دا چه تحاکم ازد محکومه ما وی سوک انگرا دا دعا وی دعا منی بلکل چی منو وی خبر چیا تا تو پلان کر بان شرار سکلی دی غلشو وی دا بچه الوایا وی جی ما سکلی خماتی بیس سرده وی خلا بچیا التائب من الذنب كمال لا ذنب له التوبة الندامة بالكل ما نمخ بچه خده دي معاستا دعي خده رمو دوشا خوش را رواني دب نجازة پا خواه خاكي او خده ولا روطا تلاسة چوله وي بس تقا وقت قولة چوله وينا بچه آل بوي قولة چه موجي مانا داتا شد خما توبه استدیا وي خده بچه آ خده لی توبه قبوله که خطا دعوه شورا او چه ده خده پا عدالت کی ده پیغمبر پا عدالت کی ده سوابی پا عدالت کی کم وقتی گوه که دعوه دایر شی او تبا مودی مداله دوارا میدان ترازی نو بچه تا بر دنیا مخبن میدان تا بیای ما نگروانی نو چوه نو او ده کوتی نیبار تک نو پا جراشو و تاواز کئی یا عبت الرحم ای بابا جی رحم را باندو کن ستاری پا خدا قسمی لا تورا روالا پا دیکو مکور کی می قیمہ قیمہ کا لیکن بار می جان کی مرسوا کوا و تیب چتا قرآن رویلے چرد دکا مسیح اللہ بیلان کی لمن الملک اليوم کس کا راج ہے آج دن کا بچه ده بچه پولاریم صحابه بچه پولاری پیغمبران بچه پولاری اللہ بیلانو کی لله الواحد القهار اليوم تجزا كل نفس بما کسبت لا ظلم اليوم ان اللہ سریع الحساب و بچه جو رد قامشی ما تبا اللہ وچنن دچا باسی دا تو جہان بچه پولاری خدا بوی زمانا لله الواحد القهار نو بچیا کسزا کور در کن اما ترب ذلجلال آغا جبار فرمائی چه تا دی زیر پا کور کسدا ورکولا دا دی ولی ورکولا تونی دینا را دی میدان کور خورکولا ورکا می بچه خلیتا بس جواب کن می بچه پورت نشم بارتا بده بین گروانی اونی بارتا کن چه غوری تا تو انزان تا کن بیا چه غکن آواز که یا عبت رحم ای بایا جی رحم کا ستاری پا خدا قسمی چدا تورا والا ما قیمہ قیمتا لیکن بار می جان کے مرسوا کوا ورکے بچہ تلس مسی فر را والا وا سورت نور کے اللہ تعالیٰ فرمائی ویچحق عذابہما طائفت من المؤمنین اللہ فرمائی چی دانیو زناکار دور میدان ترا والا نو بچستاو منما تدخده منم نو بچستان منم دخده منما او من دن میدان تبیائی ما دخده من ربانی جاتا دا ذکر رحمان بابا فرمائی ویک زمانی نا پتا دا خطا ندا بیلتا کی پبلچا دا روان دا سوچ بے دستا لمخ بلتا گوری آئینہ نا صفا دو صفا ندا دا دنیا پا تماشو چی سوک نازی گی دا خنم یا تماشا دو صفا ندا حغتیسو جی منینا پغلا غلا اکرا اس قدر جہان دا سوا دا پغلا ندا او ما شقیت پا بہا دا سر مندیشی ما رحمان و تغیر یاد و بہا ندا ذکر دا ہر سنہ قیرن ما تغیر مفتق اللذیرہ نعی بچیا دا اللہ منا و دا پیغمبر منا او دا زیوالی اخلار والی منا ما من دخلی دا منا قربان پا دیتا اسلام گی دیتا پا قرآن ملکی بشیرہ و سنیدان دنگو ویالا طول مدینہ منورہ حضر شئی
اصلحت واسك اصلحها لبيك اصلح ده جناب رسول الله صلى الله عليه وسلم ده زماني ودرمارو اصلحه يا حاجي ودا زما بچيري دنا غلطي شيرا مسألة دا چکم سری محسن وي اغنى غلطي زنا شي اغنى پا رجم ده زما زي دا بيه كي غير محسن ده دو آده ندي کره دا لون ده دا لون دا پار الله فرمائي مئة جلدتن سلدوري دي زما بچي تا سلدوري والا الله دا لون مني پا مخ كي بسلدوري والي كي دا سلاس ورچه ده والي ويجي شازادة دي صاحب زادة دي لاس منو وردي وطواف لها نن زما تابداري دا جناب رسول الله سرم تابداري دا او زمان انکار دا پیغمبر نا انکار دي اصحابي تن نجومي بأيه مقتديتم اهتديتم الله الله في اصحابي لا تتخذوا ما دم من بعدي فمن احبهم فبحبي ومن ابغضهم فببغضي خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم او كما قال رسول الله صلى الله عليه وسلم با زمان تابعداري دا پیغمبر دا زمان انکار دا پیغمبر بس بالکل پوچھو بالکل ٹھیک بنو دور اچھا تھا اور اصلحا دا دا قرآن قانون دے دا دا لازمی کالو دا موزیتن او دا چین او دا روس قانون دے دا دا احکم الحاکمین قانون دے دا دوار جہان سردار جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بای نازل شیئی کتاب دے دا دے قرآن فیصلہ کے بگورا سادے خوانے کے سن رب ازار چھ بل لور کے دمر بزما زی لور کے تو کنیز جاتے دے اوکا غال استا بند کنیز جاتے بلے کیا صاحب زادہ دے دا شاہ زادہ دے دا امیر المومنین بچے دے نا دا قرآن قانون خان و غریب میاں مولا را پار یو شان من پیمان و استاد حکومت کے داس نشتا غریب دا پارا کوڑے مشتا غریب دا پارا دا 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 بندو دا مشتا مالدار نا نا خیر دا خان سیب دا چرمین سیب دے چرمین دے چرمین دے محترم عزیز او چرمین سیب دا چرمین خاطر بنے کے دا خان بنے کے دا غریب بنے کے دا خدای دا قانون او دا پیغمبر دا حدیث خاطر بکی حالا بچ کی گئی کنی بیرد غر کو تبارا نو چک ایک دورا چو یا گزارا لگی ستر او یا گزارا نو چک ایک اواز کی یا باتی رحم ای بابا جی رحم را باندو کا یا دک جام یخو بخورا کا دا زن کا دن تری خوالی می مرے تر آگے دوم را تن شما دوم را تکلیف رہتا ملو شو چھ ٹھول بدن می تری خدے یا دک جام یخو بخورا تر آگا دزن کا دن پٹیم کی بدر خوبو پار مان بان لار شما نواجی او یک دک جام یخو بدر نغوار ما ورتے ہو بچیا کد درو نبت شلے دا مخامخ بنگی در بان توس کما او کپ درو کی لارے نپورد دا کمت باب کوسر دا محمد رسول اللہ در بان لس کما او بچیا دی وقت یو سات کی تطیار نیم کما تا اللہ چی او مرا تمام دنیا ته د درو په وخت کې وبنور کړی دي ته ورکه دا والے نا الله ته بس جواب ورکوم شابه گزار ورکوا چا چا گزارو لگے دا کیا نو چې راکړه چې یا بت السلام علیک ای بابا جی زما دي تابان سلام وی او ته سو دي یا بنیا وعلیکم السلام یا بنیا دا سیره د تصغیر دا د شفقت کلمه دا یا بنیا ای زما بچریا زما دن پتا سلام لی خوچ کم وقت استا روح پرواز کی او دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرستا روح یوزیشی زما طرف دا سلام کوا او پس دا سلام نور توایا چاہدو تمر پا قرآن دا قشان کے عمل کئی سنگ چی ما سر کرے دے شاہ بدر مار گزاور کوا چھ سلیمی میشی دو گزارو لگے مولانا شاہ ولی اللہ صاحب لکلی دی دا عبداللہ ابن عباس روایت دے تمام صادق کرام پہ جو چوا امیر المؤمنین دخدے دا پارا کدا لزدری خور تماز کا ورکے بچو زمازی پہ گناہ کی دمان دے کرے نو پہ درو تم دمان شم کو لے مور چا خبر کرا عبد الرحمن مور امیر المؤمنین بی بی پہ یوم اندر آلا وزم آخا ہندہ وامیر المؤمنین زما لخت جگر تخدا لزدری معاف کا زما دی پخدے کا سنی چلس حجو پیادہ لکما دہر دوری مقابلہ کبا یو یو حضرکم خوزما بچی کل سیما وچی وڈی دی تو خدا قسم دونا پیت در مندنے سمر چی پیز در مندن او دی دی زما جو پا خدا قسمی زما پی ملا ماتی گی زما بچے رے زما لخت جگر دے خو بچے و بی بی یو طرف سے دخرے قانون اور پیغمبر مینہ دا دل خواہ زما دا پلار والے دا زی والے مینہ دا و بی ما دا زی والے پراد والے مینہ دا اللہ دا مینے او دا پیغمبر دا مینہ قربان کرلا
چا به گزار ورکوا یو کم سل گزار چول گد عبد الرحمن را پر وصل گیا شروع کر حضرت عمر فاروق را گئے او د خپل بچ سر راوش خپل غی کی خدا ورتی واف الحراشا دا وستا دراله زما پدا دی گرا پرید لا اصلی کبر د قیامت ما تعالی چو مرا تا خو تمامی دنیا تسلور کولے نزی تا دیو کم سلوری ور پیری دی دا دورا را پریگ دا بس جو دورا را پری خود آر غمال پخدے قسمی دا حضرت عمر پغی کی تنا سال آلالا انا للہ و انا الیہ راجعون وفات شو مور انجاری پلار انجاری چی بچہ گر رکی درانشی چی دا پلار نم فخ بچہ زمان دیر فخ خستان زمان دا قرآن و دا حق حدیث خان دیر زیاد فخ دے بچہ ما تا دیر محبوبی خستان ما تا دا اللہ تعالی دا پیغمبر من زیادہ دا لا یؤمن احدکم حتی اکونا حب الیہ من والدہ وولدہ والناس اجمعین ملدی وجن بچہ سزا میں درکا وصلے ورک جنازہ اکڑا اس سحری مجھے طور تقریب میں چاہوں بس پر یہ اٹھکے کے ہو رہے شکیل خوبی نہیں حضیفہ بن یمان امام دا حضیفہ بن یمان اکثر فتن ویسا دا پیغمبر کو دلے معلوم مولانا شاہ ولی اللہ سے فرمائی خوب کی گوری سبوری چی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشنی قبا غستے دا عبد الرحمن مشنی قبا غستے دا او دا حضور علیہ السلام پخوا کے والا دے حضور فرمائی عائشہ وحضیفہ بن یمان آ حضرت عمر تا سلام کوا او دا سلام نا پس ورطا وایا چه خلق تا قرآن دا قشان تا عمل کی سنگا چه تاب جزر عمل کر رے عبد الرحمن فرمائی چه وحضو فلا شاہ او دا ماپ لہا تا سلام کوا او دا سلام نا پس ورطا وایا چه تاب خدر خوش آل کی تا خما سے دنیا کی حیگر اکڑا دا قرآن تا قانون دی مال سزا را کرا پا دنیا کی مگنو رجی دا او دل توستاد رسول اللہ خاک والا رما ذکر اللہ فرمائی قد جاکم من اللہ نور و کتاب مبین و زمان بندگانو تخلال تولوارے او سیال تولوارے نتاس تمی نور در اغلی دی چمرات محمد رسول اللہ دی او کتاب مبین او دخد قرآن و جم والا و جم رود والا و لنگ کوتل والا زتاس تمی نکم چورنو علماء قانی تلنشے دا علماء دی بن نقیراتنگتے دا قرآن او دا حدیث پسی مانا بانی دا پیگی نپکی افراشتو نپکی تفریشتا نزیاتی لیمتا میرے سنی مستقیم لارم دارا لدی وجہ محترم عزیزا زیاد وخزکن علم چرا ماندت من راتن کرے لدی وجہ اللہ تعالی دے پدی خبر بانی ما چاول ورپسی تاسو تا عمل توفیق را کی اور انتا مفتر لگی دا سبا مرکی گی با شکون مسلمان ختم شی اور یوں مسلمان تا دنیا کے پاتے نشی چاہو چی اللہ دا مسلم حدیث کی رازی وچی یوں مسلمان کا مشرق وچی اللہ خدا ویزا وہ دنیا نروانو لا مسلمان يو شاء الله نولي دنيا بنورامل شداد الله ولا بلكل ختم شي لذا حبشين با يهوديان لا باسي نبطول ملبا يحاتوكي وصلي حكومت با فملباني دا يهودوي لحبشي يهوديان طول برا جمشي قال سمع على مدارة خدي بدا عدن نور را پيداكي دا مولانا ادريس كان دي لوي پس طلاق قائد اسلام كدا خبر دي کلی دي لو بل عدل لنا پیدا شو دنیا ما سے چاپی رشی لکہ سرو مرغامی سی کناس تو تجال کی دو دا پڑو رکھت نور بیدا سرا جمکی دا یہودیان چشپشی اور بودری گی دیبا لگا دمو کی سدمہ بوئی پوچھے سار سبارو فی جی بیا برا روان شو کون یہودیان با شام تراول قیامت بلا شام پاس مکہ باندی دک وقت بے سرافیل سرش پیلے لے پکی ورکی چور کی او کیتا کی بس طول بختم شی سنویہ کالا پس بیا وَإِذَا نُفِخَ فِي السُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ اسرافی علیہ السلام سلویخ کالا پس بیاش پیرے ہوئی دا طول خلق دا قبر نرا پاسی پا دنیا کی برون بنی دا قبر نرا پاسی گی سرور کونین برا پاسی بیا دا جنت البقی خلق بیا دا جنت البیتی جنت الماوا خلق دا غینا پس چنو مسلمان سمجھ چل بمیدان تراش نو دا قیامت لس علامی لتے پاتی دی یوم پک لا نشتا ورے ختم دی او لس غط علامی دا قیامت پاتی دی نی امام مہدشتا نی جوج و ماجوشتا نی عیسیٰ علیہ السلام را گوشوے دی نی دا دو غلام و مارغان را گلے دی نی لالوگی را گلے دی نی دا قبل نر را ختم دی لا مخلط وخشتا
نو دا قیامت علم هیچ چا ته نشته. دویم نمبر چې سبا به باران به کله کیږي د باران علم هیچ چا ته نشته. اگر چې زموږ دا ریډیو باندې شاه پسند خان او ګل پسند خان وی کنه چې سرحدی پهاڼو پر امکان ہونے کا بارش ہے نہ حضر میرے شم چونکہ غیر سے نہیں کہ باران دے باران کی دنیا نا یقینی سوک نہیں شیرے کہ سبا باران خامہا کی دائی سوک نہیں شیرے پیغمبر نہیں شیرے پاکلا شاہ پسند خان اور دین نمبر دا چی دا بور پر دے گیڑا کہ دن نالک دے کہ جنہ دا گورا ڈاکٹران سونا ماہران شو یعنی پدے رکے زخم معلوم ہی گردہ کے معلوم ہی سرگا کے زخم معلوم ہی مزغو کے معلوم ہی لاس کے دن معلوم ہی لیکن دے طرف سے معلوم ہونے کا چیزانہ پر اگلے کے الگ دکھو جینے آگے پدا سے شکل خدا پاک آئے خرے چیزا ناریہ و زنوان سرہ تم سے بولے دا بالکل دا علم خدا پاک نہ پیغمبر توڑ کر دے اور نہ ڈاکٹر توڑ کر دے بلدار رب العالمین فرمائی کہ انسان تدا علم نشتا چی ما تدری نفس مازا تک سے بوادا زبا سبا سکر کم نشپی بے ارادوں کے سبازم چی خبری ایک اندی کے بعدی میری شید آغازان او پادشی یا بعدی کور کس چل شیو یا پتا سے چل شیو اور بل پینزم نمبر وما تدری نفس بے ای ارد ان تمود چی کم المکہ بعد ممرم پاکستان کی مرم پا بمرم پا گولے مرم پا شکے مرم دروز مرم پا لستا لپس مرم نمرم دا علم چاہتا نشتا یہ پینزو مسئلہ علمی چاہتا نشتا مسلم علیہ السلام تا غم لا چا جک فرمی چیزا ما دن ورد نیتا برابر شدو ان کن شما نو دیکھو اللہ ورکم داغی نپس مرشم زکچ نیتا میں برابری سلیم علیہ السلام ورد فرمائی چی ودخ دے بندہ لگن تا مسجراتا نورم بیان کا واقعی آڑی رو ابددا لیکن اگر سلیم علیہ السلام چی اڈور دے ریلن مالکو دمرا بھی باتی خدا ورکلی وا سلیم علیہ السلام لگیا دی بیت المقدس جو رئی ملک الموت آگر سادر ناخلم وی دا خدای سرشتی لگ راتو وی خدای کور دوم چی مانا ساوالی دا خدای کور نیم گلی پا دیگی گی بیت المقدس جولوم دا و بیا سو جو رئی وی نا دا مر نیتا دی برابر دا وی سو کم وی با دی غنی تان سالما کا پولانا با دا نساوالم تبو علالی پیر یان دیوان بستا دی ارکار کئی او نیتا دی بدلی گی نا دوم رو لازم پیغمبر چی پا مارغان حکومت پا دریاب حکومت پوچ حکومت پلندو حکومت پا ہوا حکومت آر سر بانی حکومت تے لیکن چھ دمر نیٹے رالا سوک انتخدہ سلاس گلی نیشی یہ بس ٹھیک دا بس دنی تان سالا مکلا او ملک الموت را گئے پولا را جسا وارشتا پولا را ملا سے تیم پرین خود یو کال وسات والا رو دقا سے پیریان و دیوان شتور اللہ گیری کی پیبادت والا دے تا سوے چھ ملا سے وجود نہ خرابے دنی جی نہ پیغمبر دا وجود دا خرابے دو سوال نہ پیدا کی دا پیغمبر وجود نہ خرابی سوالی کونین دا گل بے وفات شو دا گل وزم کو تیرہ شو بیا دا نه شپم تیرہ شو دا نه روزم تیرہ شو دا چاشنبی پشپا دا وقت دا ما ستن دا منزن پس دا دیوی پرنا بانے قبر تقطع کردے دا خوزمو سا وجود دا چے پیندنے توڑی لس بجے مقارکلی علا کنہ بجے ولی وی سلو پر سے علا کدا مالا یو پس تیر مورا لکھ دا خراتی جی زرے وردن نہ کوئی نا خدا مستا وجود دے نا پیغمبر وجود خرابی گی نا یو کال وفات لالو لاندی نا امسا وینو والا قرآن گوری واقع دا قرآن وینو چو والا نو را پری ور نو پیران شدان نا وفات شوی اگوی دا اندازو لگولو یو وینی پاگا امسا وانو لگولو دا غیر پتو لگولو شد یو کال کی چو وفات شوی یو کال و دین دا مسلم بوتا چی علم غیب مفضوع دا اللہ نا بلچا تا نشتا کہ علم غیب پیریانو تاوی نو دیب تختیدیو چی دا خو مردے لیکن دعوت پتن چی دا مردے نو پیریانو تا علم غیب نشتا بازی خلق بیدا پلانکی پیریانو مسخر دی او اغا غلم معلوم ای داکوان معلوم ای او پا گوتا دا بلکل دروغ دا سو پیسی اخلی بلکل چی بیوارنو کہ علم غیب ما سوا دا یو اللہ دا دا کہ ولی تا خدی خلق پا کرامت او کہ پیغمبر تھا ہی پا موجزہ لیکن اغم دا اللہ دا طرف نبائی تخپل علم پیغمبر سکار نشی کولی ما سوا دا اللہ تعالی طرف نشی نو محترم عزیزان خبر دعوی چو سلیمان علیہ السلام انت دونہ لیا ہستی دونر علی شان مالک اور دنیا کے پاتے نشو نبل بسوک پادشی مراش مسلمانانو اللہ فرمائی کلو نفس ذائقت الموت ما چو سمر دنیا پیدا کہ اوسانی کو ما صرف یو زبا پاتے کی گم رب العالمین بل فرمائی کل من علیہا فان و یبقا وجہ ربک ذوالجلال والاکرام
فبأي آلاء ربكما تكذبان. سمر دنیا چھ ما پیدا کر رفا نکو ما سردو پاتے کے گوان یو اللہ کو پاتے گی ندی وجن محترم عزیز پڑی بادشاہ نو کیوں بادشاہ دے شاہ جہان انام دا شاہ جہان بادشاہ کا بادشاہ دے چھو ذری دے دلی جائے مجد سنگی بنیاد کے خودے شو نو ڈھنڈ رو والے شو چلے کر آشے دے سنگی بنیاد دے پارے بادشاہان و وزیران راشے دون وزیران بادشاہان لارل اعلان شو چھے دلی جائے مجد سنگی بنیاد دا اگر مسلمان دی اگر بادشاہ دے اگر چھے رچانا تحجد منی خدا شوی طول سوچنے گلو چھے خدا تحجد منگا سے پیجنے منگا دا سب منگا پیل تحجد تکے سو پیجنے دول بادشاہ چکولا دی شاہ جان بادشاہ را پاسی پخدے میں نے قسم لی کہ دغه الله د کور فیصله نه وې او د جومات دا بادېدو مسله نه وې ما به دا مسله پټ ساتلې وه لیکن زما په ذات د خدای قسم وي چې زه بالغ شوی یم د بلوغ نه تر دې وخته چې نن بادشاه یم بس اقتدار راغلی یم د ملک او د وطن سربراه یم ما نه تر اوسه تاجد قضا شوی نه دي نو تاجد مونږ ما قضا کړی دی شاه جهان بادشاه ګټه راواغېشته او د درې جامع مسجد سنګي بنیاد هغه کېښود زمونږ د هغې خبرې دي نہ خود کلبون افتتاح سنیما گان افتتاح بس کھینچی رات کے والے کیمرون سے افسارا فٹور کی چار علی گلدین پکنے والا ہو دی وہ اور ایک کیمرو والا ہو او اخبار اخبار والا ہو ظلمین یہ داموریان وئی جو دوال جان سردار فرمائی اشد العذاب یوم القیامت المصورین دا بخاری سے حدیث تے کہ پاک دا قیامت دا خدا پاک اگر چالے سخت عذاب آور کئی چه چال آس کی کمری نیولی دی او دخل کو فدوگانو باسی اشد العذاب یوم القیامت المصوری اس پر حدیث کو کامل کئی اسلام آ رہا ہے اسلام کا تحیو کر چکا ہے اسلام انشاءاللہ جنائی داراغل مرانہ بوزے خدید پور دمیر دین جماعت کا داراغل رانہ بوزے داراغل اسلام ندور سیوا ہر دکانو گورا ہر انجناو گورا ہر بیٹو کو گورا بتخانہ دا منگے لے کہ بتان عبادت میں کہے نن راشو گورے ہر کور کی بتخانہ دا کہ میں پیمانے ہوئے ہر کور چو گورے پا کی بت زلان دے ہر کور چو گورے پا کی دانے دادا دے دانے بابا دے ادا پا کی لاؤس براق النبی رو ہوتا اس پا کی دا رسول اللہ سم گورے کہ دے میراج شریف دے شپیہ کا براق اے خیر ما دی جمعہ با دے دا میراج واقعی اخپل دے کہ چورو کردہ نا دا مسئلہ را لے چی براق النبی صرف ندا سنگو میں دا دخار نہ گھٹو دا قچن نہ ورکوٹو خدا آتا اللہ یہی کہ سروری کونین معراج تتو دا دے بزرگ پویشتن تاریخ دا شپے تلی دے اور دا بزرگ شپے پویشتن تاریخ بانی نیاش اگر چی راخی جی دا بانگ رس راخی جی یا بانگ سر راخی جی دا وقت نا رادو نا بجنیو نا سنومیو نا لاتینو یو خدو یو جبریلو یو رسول اللہ دادا سوٹو دلتا چاو آگش چه تاتو نکل چه حاضا براق النبی صلی اللہ علیہ وسلم او شکل والا جنے جو کردی او وزر والا جو کردی دا چا جو کردی دا چو جو دا وقت دا کمرے والا کم کردی دا دل کل دروغ دی دا پیغمبر اسو دا کچر نگو کے ورکوٹے دا خر نگڑ دے او فرمائی چه دو پی سوشن دا غی یو قدم با دم رو چه سمر بیدا نظر نگاہ ہوا وزر مزر نہیں دیو لو وزر جوڑ کر دی نہ جنیا شکل جو کرے شون دی وے سے کر دی نہ پاسے پلی کلی ہا ذا براق النبی صلی اللہ علیہ وسلم دا سادگان چ خار تو شو گورے چ زولن دی شدال پیغمبر براق دی بس تی والے کور زولن کی و تا گورے دا ول مرتے چ دا اف چ رسول اللہ دے معراج تے چ لچا پکور کی تیرے وت ورت کے تیرے ورت کے دا بالکل پکور کی دا زیرو فٹو ساتل سرور کونین من کرے چ پکم کور کی بوتان وی پا کم کور کی تصویر ہوئی پا کم کور کی لشافتی پا کم کور کی زانہ سر تو سر گر دی پا دے کور کی در رحمت ملیکہ نیتی گیا ملیکہ تختی واقع ہو جزا اچھ دے ملیکی لار غزب کی مو داخل شو ار کور کی جگڑا را ار کور کی فساد دے ار وطن کی فساد دے بمون دی بے اتفاقی دا کنزل دی درون دی دوکہ بازی دا چگلی خوری دا زستا بیزتی کن تزمان بیزتی کن ولی در رحمت ملیکی را در غزب ملیکی را را یوں پک ملا سچولی مخصان شروعون حیران ان چھے دے مسلمان صلی اللہ سکی گی دا مون پک ملا روانی حقا و نیغا لا رانا پا دے چھو ببن اللہ ربانی روان شو مخبر داو چھے شاہ جہان بادشاہ دمرا لے بادشاہ دی وی دیو غل پا سفر بانے تو دا سلور بی بیانی
نیما صاحب کم ازی دیوی نامہ و جہان بیگم ندوی میں نامہ و لیکی حیات بیگم ندری میں نامہ و وفا بیگم نسلوی میں نامہ و سنا بیگم سلور بی بیان ایما صاحب کم ازی جہان وی ززم سنا وی ززم حیات وی ززم سلور والو جبر شکلا وی نامہ صاحب آخری چکم خضا مدللی نو جہان ایما صاحب دریشتہ ہوایا و تو بادشاہ تو بادشاہ جہانی جہان زو دست مدے تو بادشاہ جہانی جہان زو دست مدے کہ بادشاہ جہان دا جہان بکارت و شاہ جہان بادشاہ ستان ما شاہ جہان دا زمانہ ما جہان دا جہان دلا سمجھو دا کوا چھ جہانی سبان جو بادشاہی کے ہمارے سربوزا خربیستا مولو جدا حیات سوئی حیات لبے تابوزم خدا بوزم وی نجی ما با بیدا با پرے دے وی تارس دے دے و تیو شاہ جہان بادشاہ جہان خوش است ولیکن حیات میں باید جہان خوش است ولیکن حیات میں باید اگر حیات میں بادشاہ جہان چکار آیت و شاہ جہان بادشاہ جہان خوما دیدار دے خو جہان سر حیات لازم غیر منفق دے چی حیات دس رنیوی جن دس رنیو پا جہان بانے خور ور پورے کا چھے تمہاری نظر کس ہوگی زمانہ ما حیات تا حیات مانا جند نظام صلاح بجند کر دین والا ہوتا جہان بات شکی خدر جیس طرح مرزو کسی حبیل اس ہوئی وساز آواز کی بی بی تاب وزم کا داد والا وی داب دوالا پیدی ما بزان صلاح بی وی تار سے دن دی و تیو شاہ جہان بادشاہ جہان و حیات و ہما بی وفاس جہان و حیات و ہما بی وفاس وفارا طلب کن کے بیتا وفاس و شاہ جہان بادشاہ جہانم بے وفا دے دا حیاتم بے وفا دا او زمانم وفا دا او دا وفادار یار نظارے گا دا بے وفا دی وفادار یار نظارے گا یو خود اسوال اسمی صدی یاران دی و یو دو یاران پلار روانو نو پاس اکس مریر آگے نو آگے او دا سے لکھونا تیتو حت او بل ماغون تا ملوس ملا تیتو چتا خطی گی بس روان تیو تک بیو غزولی چھو غزولی لکھ ملیان دیل تک دا پاسه به مری چراغه نو ځان ورته مړ کړ چې مړ ته ځان مړ کې بیا څه نه وي کله سر لدی کله خپل دی کله سپینو تر ګل نه باسي کله په لاغه کې نه باسي بالکل چې خپل ته وشي لګا سابه وشي بیا مړ و پښو مړ کې سوچ واه مړ دی مړ نه سوال پاکستان کې سره مړ کا شل د زیبلا او بیا په سماتم ته دی د دوه خو ځناورې بیا شلې او د څلور خو ځناورې مړ کې سنو دلا سے کہنے پیمانے بھائی دا دا دوست وہ زناور مرش لئی او دا صلیرخ وہ زناور زماری ہوئی تسن ہوئی ویڈا مر لئی و شاہ جہان بادشاہ جہان انسانی دا حیات انسانی دا وفادار انسانی دی او زمانہ مفنا دا او آخر فنا دا کل من علیہ فان و آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأتباعه وذرياته وأهل بيته وعلى أهل طاعتك أجمعين اللهم احفظنا من زوال الإيمان اللهم احفظنا من شر الشياطين اللهم احفظنا من شر الكافرين اللهم احفظنا من شر المنافقين اللهم احفظنا من شر الملحدين اللهم أيد الإسلام والمسلمين